وصبح غفل الايامه الزلف اللوني مزيغ نكون دا مثلام أقلاضي دي لايروبور نوساد نزر عشناي ماسي نيسا يديو سنك ثمورت اللوراس يباتنا ديفك أنقا لاغ لصال لو شاتو لو 20 أكتوبر نسلامتيني ما كنت استقاذينا مرحبا يسون الزولة ماسي نيسا سوفي سكان موريال الزولة بقران سوفي سمين ثاني ثاني ميرثن دون قراض كهينا ونوش ربي الخير لهنا مرسي. C'est la première fois dans Montréal. Comment ça a été le voyage de l'église? Oui, c'est pour la première fois de Montréal. Je suis content. Je suis bien. Je suis bien. Nous sommes en train de la chanson Chawi, la vraie chanson Chawi. Je suis le rythme de la chanson. Je suis bien. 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 Je suis le 20 octobre du théâtre Le Château. ثمني غسكلة اللي غتسمد تعرمم أطاس أطاس ونمسلقا ونق إنسواري تقيم ذي قولي وتتمارا ثان ميرثة مقرا ثان ميرثي